تعالوا بس كده تعالوا أبيكم توسعوا مثلا توسعوا جماعة مثلا أعيد منو عند غريبي توسعوا مسألته تنتهي سلطان الزنبرة كابتن ببرك عالم ببدي أصابع حدا إيد تسمى وحدات جوال تنتهي سلطان عالمنا مالتون كمونغو سلطان روما برشان تشاينان هذا خوينو بقولنته تسمى كل سلطان منوارو يفلت تنتهي سلطان أقصى حبشة دم نايزي معبول تنتهي سلطان بعل بيت سلزي حبشان معبول سلطان أقصى موينن زي الناس ناي حدا سنتيم كل التجسات يوم مالتي أزين تبل نايتا لومي إثيوبيا بزبل سيامي نفت آخر تاريخ مخانو بمحباريو انت قولكن إثيوبيا زبل نايلومي مسويعا نبعلو كابتن تي تكم تزنبرا قوامي مسويعا كم زي كونه نقن زابيت بزعوازي أسفيح أزقل طول نقر ولا قوان تزي هلواني كم توقن زقوانا نقر كبلية የኢትዮጵያ ስያሜና ጥንታዊ የስልጣኔዋ ታሪክ ከንጉስ ካም እስከ ንጉስ ባዜን በወፍ በረር ብዝብል ርእሲ በመምህር ገብረመድህን እንየው ኣብ ዝቐረበ ናይ ጽናሕታዊ ጽሑፍ ቪድዮ ማለቱን ዩቲዩብ ከምዚ ዝብል ታሪካዊ መረዳእታ ኣሎ። ኣብ ፈለማ እዋን ዝመፀ ኩሽ ናቱ ናይ ፈለማ ስም ኢትዮጵስ ወይ ድማ ኢትዮጵያ ማለት እዩ። بسم اتي شعو زمت سب يا تسوي عاصرفت مالت بيهودا ايهود تبعيدو بروملوس باتي نغوس روم تبعيلايا بانطالوس ايطاليا تبعيلايا باسرائيل كعا اسرائيل تبعيلي تبعيو كبلو عمصاص اسيامي نايزا هاجرن لومي بقوامነት زحازتو ኢትዮጵያ بزعبا زبل مسوعي يبرارو ازي اخر مسلني هاوزي كازرعا قصلكم بعد خاطكم نغزاكم اتواعون يا انا لدراسه اخوي عبد بدأ كل جزء دخلنا وحدينا تماهرنا بيت سبع يومين يا بيت سبع بتلقى سقاوي زمدنا اي بخير تاني مخنياتهم بعدت سقاوي زمدنا أبنائنا عبد الفتاح نوح لنا محزنة عمتها بتعمي لقربوا يا نغر وسوات فيهم أو حزن أمر على التحواسنا أغلب بينا إن لو شرينا بمغلين ملالسنا اشتعرض بحدا مهلونا ببعنا لك عمي القنة كون نصيب للا سخجمرينا نتحلل خلينا مزحف أو مزحف نشتغل تعينت كمان هم البودلتني أمتى يمكن السنفنا يعفتي أنا أشكح هذا حتى مزحف يلكيبة أمررت يلكو حزبنا بزح أباري إخواني تاريخ بزح هاي سنة دي عبد كراي كسنة تلولا تلوك هم الفضل يا أنا خز درجة فرق نخون مزحف أو جزائي اليوم
ከምኡ ኢሉ ለግን እንታይ ዓይነት ፅንዓት እዩ ይብል ሽካዓ ከዚ ሓምሻ መፅሓፍ ፅሒፉን እዮም ኣነ ማለት ኣታጋ ዝኸየድ ፀናናክ ያው ድሕሪ ከዚ ግን ከርክቦ እየ ንሓስብ ኣለኹ ምናልባት እዛ ንብህጋ ትግራይ ክትፍጠር እያ እሞ ምናልባት ታሪኩን ምስና ቅርሺ ለይድ ንወለዶ ንሃንፅ ኢና እሞ ታሪክና ክንፅሕፍ ኢና ኢለ እየ ተስፋ ንገብር ደጊመ ተሰለካ ኣወይ ዓርፊለ ኣብዛ ፓርቲ እዚኣ ዝፈተኽዋ ሓንቲ ብዛዕባ ብዙሕ ሰብ ለይፍልጣ ምድሪ ሓበሻ እንታይ እዩ ሓበሻ ማለት እንታይ እዩ ቁርብቲ ኣንቢበ ኣብዛ መፅሓፍ መፀውዒ ናይቲ በዓል ታሪክ ዝኾነ ህዝብን ሃገርን በቲ ብቐጥታ ሽዑ ዝፍለጠሉ ዝነበረ ዓለም ለኻዊ መፀውዒ ተጠቒመ ሓበሻን ሓበሻውያንን እናበልኩ ዝቕፅል ምዃነይ ከብራህርህ እፈቱ ብምዃኑ እውን ብቀጥታ ናብዚ ከልዕሎ ዝደለኹ ዛዕባ ዛንታ ንሰብ ዋናን ቅድሚ ናብ ሰብ ዋናን ቅድሚ ምእታወይ ኣመጣጥኣ ሓበሻን ሓበሻውያንን ዝገልጽ ተወሳኺ መራጎዲ ከቕርብ ግድን እዩ ስለ ዝኾነ ከዓ ብኡ ክጅምር ሓበሻ መን እዩ ኣበይ ከባቢ ናይ ዝነብር ህዝቢ ነፀውዕ ኽእል ብኸመይ ተሰይሙ ዝብሉ ሕቶታት ንምምላስ ክፍትን እየ ሰናይ ንባብ ይብል እሞ ሓበሻ ዝብል ቃል ብቐጥታ ካብ ተዛረብቲ ቋንቋ ዓረብ ዝኾኑ ህዝብታት ዝተረኸበ ቃል እንትኾን ድቅል ጥርቅም ሓለሾ ወይ ሓንፈት ዝብል ፍትሒ ቃል ቋንቋ ትግርኛ ከም ዘለዎ ዝዛረቡ ብዙሓት እዮም ብኣንጻሩ ነዚ ብምኹናን ዝፀሓፉ መፅሓፍቲ ታሪክ እውን ኣለዎ እዩ ዝኾነ ኮይኑ ግን እዚ ቃል ሓበሻ ናይቲ ሽዑ ዝነበረ ህዝቢ ኩለንተናዊ ምንቅስቃስን ስልጣነን ኣብ ግምት ብምእታው ነቲ ሽዑ ዝነበረ ህዝቢ ዝተዋሃቦ መፀውዒ ስያመ ምዃኑ ብብዙሓት መፅሓፍቲ ታሪክ እናተዘንተው ፀኒሖም እዮም ናበለ ይቐፅል ገዚእኹም አንብብዎ ኳዕ ደስ በለካ ክብረት ያበለ የቐኒየለይ ስለልመፀኹምላ እስልምና ዓለም ትብል መፅሓፍ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ከተማ መቐለ ብዕሊ እንዳተመረቐት እያ ትርከብ ኣብዚ ድማ ዓበይ ፈታሕ መሓመድ ሓበሻዊ ደራሲ መምህር ሰዓረ ታደሰ ብርቱካን መብራቱ መምህር ጋዜጠኛ ልጅ ኣብርሃ መምህር ዕልወት ኪዳነ ማርያም ሸክ ኑሩ ሲዒድ ከሊፋ ብዕሊ ተመሪቐላ ስለዚ ኣጋይሽና ካብ ልቢ ብጣዕሚ ኢና ክነመስግን ስለዚ ኣብዚ ኣዳራሽ ዘለኹም ወገናትና ድማ ብውልቀ ይኹን ብትካል ነቲ መንእሰይ እንዳዓደግና ክነተዋውዕ ይግባእ ዋጋ 400 ብር እዩ ስለዚ ንኣጋይሽና